السلام علیکم ایلم آک۔ نن بسونن کرے مستونگ نا ڈیم آ، دا مون مقابل کرے نن تون آماچ نا مش ءِ۔ دا شیف ڈیم ئنا دیر ءِ پِر ہم کننگ ءِ مچہ مچہ۔ دا کرے ڈیم ءِ۔ داڑے منہ بندغ اس اریر، بابو اوتیان ارفن کہ دا امر کرے مننگ ءِ۔ پِر مزہ کننگ ءِ، کننگ افک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی نا پن دیر ءِ؟ فہیم گل۔ فہیم گل۔ جی ہاں۔ چا امر انجوائے کننگ اس، کننگ افیس؟ بھاز انجوائے کرینک، داسہ چا ہم کنگن، چا توار الار کنگنک، چا جر ئنا کنگنک، بھاز مزہ کرے۔ بسین تن تینٹ پاٹ ئنا زی آ۔ پاٹ ئنا خاخر کرینرے؟ جی ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ پاٹ ہم ہنداڑے مچ کرینک۔ دا ہم جوان کہ پِر ہم مست مچ کرین نہ کہ داسہ پِر پالفیکہ تا، خاخر نن ہم متوکہ، چا نن ہم متوکہ۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ اچھا، داڑے بسنورے کرے پِر ہم بچنگ کے؟ او داڑے بس ایہن تو گاڈی ٹی تولوک اسن، موسم نا مزہ نا ہلنگ کہ بس داڑے پیشن بسن، کوڈ اس خنان ہنداڑے غٹ تسن تینے جاگہ کرین۔ اچھا۔ جی ہاں۔ جی۔ اچھا، نا پن دیر مسک؟ ڈاکٹر سیف نور ءِ۔ اچھا، امر انجوائے کننگ اُرے پکنک؟ جو ماشاءاللہ، دا علاقہ سے جوانو، بھاز جوانو، دا آماچ نا مش نا بھاز بنگسنک اور ڈیم ءِ تم خنتویسنک۔ اینو بسن ڈیم ءِ تم خنان اور مزہ ءِ تم ہلنگ اٹن ڈیم ئنا اور پِر کرنگ اٹی ماشاءاللہ جوان، اللہ نا رحمت ءِ۔ اور کرے بھاز موسم مزہ کرنگ اٹی اور داسہ دا اسہ جوانو، براہوئی انت مر کوٹ اس پارہ تے، اسہ سرنگ اس پاتے۔ غار اس۔ غار اس پاتے، ہنداڑے تولوکن۔ پِر ہم بچفنگ کے اور ساتھ ساتھ نظارہ ہم کرنگ اٹن۔ دا قدرت نا رنگ آتا اسہ رنگ اسہ جوانو، بھاز مزہ کرنگ اٹی۔ تو ہنداڑے بھاز نن انجوائے کرنگ اٹن۔ اچھا۔ امر لگانے مستونگ نا ڈیم حاجی صاحب؟ نہ، ماشاءاللہ بھاز جوان ءِ۔ اللہ اگہ پین پِر کے بھاز پر مرے، ولدا ایلو دا سنگت آتیان خواست ءِ۔ دا اسہ چنکو کشتی اس ہتیرہ، غریبی سے ہم کس ئنا مریکک اور مخلوق ہم بریک، چناک بھلاک مچہ۔ پکوڑا والا دکان اس ہم خلیرہ۔ پکوڑا نا دکان اس ہم خلیرہ۔ ایہن پکوڑا مستونگ نا بھاز مشہور ءِ۔ اور ولدا داڑے کرے سی پال والا داڑے گداری کریر، اوفتے ہلے یا ہندن کس دیگ اس تخے سی پال نا گداری تن پال تے سودا کے، دا ہم بھاز جوان ایلو اسے۔ اچھا۔ مطلب نی پاس آبادی مرے داڑے۔ آبادی مرے جوان۔ اچھا، نم گدانی تینارے حاجی صاحب؟ او نن ہنانے کہ سی پال نا سی پال ایلو اسکہ۔ او ننے انت سورنگ پال ہم تسر ہموڑے کنگنہ کہ سی اس ہم تسر ننے۔ ارغ تو کنگن۔